الحمد لله كفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وصحبه ومن بهديهم اهتدى. أعوذ بالله من الشيطان الرجيم. وإذا رأيت الذين يخوضون في آياتنا فأعرض عنهم حتى يخوضوا في حديث غيره وإما ينسينك الشيطان فلا تقعد بعد الذكرى مع القوم الظالمين. وما على الذين يتقون من حسابهم من شيء ولكن ذكرى لعلهم يتقون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شرفداریں بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ مہروان ءُ شاہی تبیں مات ءُ گہاراں، مئے چک ءُ اولاداں۔ ادا یک ادبے مارا دست کپیت چہ اللہ ءِ کلام ءِ اے مبارکیں آیتاں کہ اگر انسان پہ فکر ءُ ہوش دلگوش بکنت تو اے فرمان کہ اللہ ءِ کلام ءُ کتاب ءِ تہا ہست ءُ موجود اَنت، اے وَ سر ظاہریں خیر ءِ خبراں پہ بنی نوع انسان ءَ، پہ بنی آدم ءَ، پہ انسانیت ءَ۔ بلے ہمدا ما گندیں کہ انگا اشی تہا مردمانی فکر ءُ خبر ءُ خیال یکے نہیں، منوک ءُ نہ منوک ہست ءُ دوست ءُ دشمن ہم ہست۔ آ کہ نہ مناں وتی مزا روننت، آ کہ وتی نوبت ءَ، بلے ادبے ہست دنیا ءِ تہا۔ ادب اش انت کہ کسے ءَ را کہ اللہ ءَ اے نعمت نصیب کرتہ، مستریں نعمت انسان ءِ وجود ءَ رند ایمان انت۔ مستریں نعمت، چد ءُ مستریں، چد ءُ گیشتریں، چد ءُ شرتریں نعمت نیست۔ گڑا اے نعمتے کہ نامی ایمان انت، نعمتے کہ نامی اسلام انت، اے نعمت مارا بداری، مارا کار بگیرت، مئے رمبا جدا بکنت ءُ بگیشینی۔ نوں انسان دو قسمے بنت، لہتے منوک ءُ لہتے منکر، نہ منوک۔ نوں آ کہ نہ مناں، پر آیاں اے ہبر ہچ عیبے نہیں کہ پہ نماز ءِ سرا تواضع ءُ ریشند بکنن، روچگ ءَ را تواضع بر بکنن۔ اے دگر یک نیکیں عملے، یا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نعوذ باللہ شانا بے ادبی بکنن، قرآن کریم شانا بے ادبی بکنن۔ پر آیاں خبرے نہیں، آ وَ نہ زاناں اے چیزا کہ انجام ءُ عاقبت چی۔ بلے من ءُ تو زانیں، آرا کہ اللہ ایمان ءُ اسلام ءِ نعمت نصیب کرتہ، آ وَ زان۔ گڑا آ چے بکنت؟ آ اے بکنت کہ گوں آ کساں کہ اللہ ءِ دین ءِ شرف ءُ عزت ءِ بابت ءَ آیانی فکر ءُ خیال یک نہ انت، گوں آیاں آیانی سلیں دیوانانی تہا ہور مہ بنت۔ وَإِذَا رَأَيْتَ الَّذِينَ يَخُوضُونَ فِي آيَاتِنَا۔ کلام دیم گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ، بلے امت ءَ، من، تو، اے دگہ، آ دگہ، ہر کلمہ گوئی اے فرمانانی ہدف ءَ۔ وَإِذَا رَأَيْتَ الَّذِينَ يَخُوضُونَ فِي آيَاتِنَا، وقتی تو دی ہما کسانا کہ من اللہ ءِ حکم ءُ فرمانانی بابت ءَ پدیمیں ہبر کننت۔ ہنچیں خبر کننت کہ آیانی اے خبر قرآن ءِ شان ءِ خلاف، نعوذ باللہ، قرآن ءِ آیتاں دروگی بلیکنت یا قرآن ءِ سرا مذاقے ءُ تواضعے ءُ ریشندے بکننت یا قرآن ءِ فرمانے مہ مننت کہ اے چی، چو بکن، آ مکن۔ گڑا فأعرض عنهم، چہ آیاں وتا جدا بکن، چہ آیاں وتا بگیشین، چہ آیاں وتی دیما تاب دے۔ ءُ گوں آیاں پدا ہور ءُ تور مبو، حتى يخوضوا في حديث غيره، تا وقتی کہ آیاں وتی اے خبر بدل نہ کرتہ پہ دگہ بحث ءُ خبرے۔ وقتی کہ تو گندے اللہ ءِ دین ءِ توہین کنگا آیاں، آیانی دیوان ءَ منند، آیانی دیوان ءُ مجلس ءَ یلہ بدے۔ و اگر بے حالت ءَ، و اما ینسینک الشیطان، و اگر شیطان ترا فراموش کنائینت، تو بے حالت ءَ، بلے وقتی کہ یاد کپتے گڑا چی کنگی؟ فلا تقعد بعد الذکری۔ گڑا وقتی کہ ترا یاد آت، گڑا یاد آیگا و رند گوں اے ظالمیں مردماں زان و کونڈ مبو، گوں اشاں دیوان و مجلس مکن۔ چیا کہ اللہ ءِ خبرانی توہین کنگ، آیانا پہ مذاق و تواضع بالا برگ، آیانا ایر جنگ، گرانیں سودا ءِ۔ گرانیں سودا ءِ کہ از آئی نتیجہ چی در کیت، تو وتا چیا درمیانا باہینے۔ وما علی الذین یتقون من حسابهم من شیء۔ چونایا، اے ہم تسلی۔ چونایا آ کس کہ اللہ ءِ فرمانانی تہا، اللہ ءِ آیتانی تہا، اللہ ءِ حکمانی تہا بے ادبی کننت و آیاں پروشنت و مان نیارنت، آیانی اے جرم ءِ سزا تقوادار و ایماندارانی سرا نہ انت، آیانی بار اشانی کوپگا نہ بیت۔ ولکن ذکری، بلے آیانی اے عمل یک یاد دہانی کہ ہما مردمے دل ءِ تہا بلکہ ہمے خبر بے کہ اے مردم ءَ را منی اے خبر وش نہ بوت۔ انسان ءَ را یک انسانیتے اگہ بی، تمیزے، یک شعورے اگہ بی، تہ آ نشتگیں مردمانی خیال ءَ داری۔ جناب رب العالمین و اللہ رب العزت، سبحان اللہ، اللہ رب العزت وت فرمان کہ ولا تسبوا الذین یدعون من دون اللہ۔ آ مردم کہ بغیر خدا دگہ معبود توار بر جنن، آیانی معبوداں زاہ و بد مکن۔ چیا کہ آ ہم انسان ممکن آیانی دل ءِ تہا ہنچیں غلطیں جذبہ جوشے پاد بیت و نعوذ باللہ ہنچیں ہبرے بکننت کہ آیانی آخرت برباد بہ بیت۔ یا ہنچیں گامے چست بکننت کہ ہمے دنیا ءِ سرا اللہ آیانی سرا وتی لعنت و غضب ءَ دیم بدنت۔ نو ادا فرمان کن کہ آ کس کہ اللہ ءِ آیتانا پریشان بالاد برنت، آیانی توہین کننت، آ وتی حساب ءِ ذمہ دار وتاں۔ تقوادارے کہ گوں آیاں اگر نندیت و پاد کیت و آیانی ہمراہی، ہمساہگی چیزے ہستے، آیانی حساب شر جست نہ بی، ولکن ذکری۔ یک پنتے۔ او ہمے پنت پدا چے بی؟ لعلهم یتقون۔ ہمے پنت پدا آیانی تقواداری سبب جوڑ بوت کن۔ آیانی دل ءِ تہا ہمے خیال آہت کن۔ تک کدی نہ، صحابہ کرام آنی اگر فہرست ءَ بچارے، اے بلاہ بلاہیں ہستی کہ اللہ آیانا وتی دین و انسانیت نجات خاطر چکسیں بلاہ بلاہیں ذمہ واری داتا۔ تئی عمر فاروق بچار، خالد ابن ولید ءَ بچار، عمرو ابن العاص ءَ بچار، ابو سفیان رضوان اللہ علیہم اجمعین۔ اے تمام ہنچیں بلاہیں مردم بوتگاں پہ اسلام ءَ، ہنچیں بلاہیں دشمن، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہنچیں بلاہیں دشمن کہ ہر یکے تنگ بوتہ پہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ خون و پہ مسلمانانی خون۔ کجا؟ اللہ ءَ ہنچیں نعمت نصیب کرتن کہ ہمشانی برکت ءَ اے امت ءَ قیامت منتوار ایں۔ صحابہ کرام منتوار ایں اے امت تا قیامت۔ ولکن ذکری لعلهم یتقون۔ پنت دیگ ءِ نتیجہ ءَ، یاد دہانی کنگ ءِ نتیجہ ءَ، بے شک اے کافرانی دیوان ءِ تہا کہ شما نندت و وقتی آ سلیں ہبر کننت و پاد کایت، آ زاننت کہ مئے خبر اشانا دوست نہ بوت و پاد اتنت، ہمے چیز ممکن انت کہ آیانی تقوی ءِ واسطہ یک دروازگے پچ بکنت، یک سگنلے، یک اشارہ آیانا بدنت کہ ہمے اشارہ آیانی راہ پہ ہنچیں طرفے بدل کن کہ کلیں انسانیت ءَ را چائی فائدہ برسی۔ ہر کسی مانا یکے نہیں۔ گوں ہمے دانکا مرچی دیوان وقت فرصت آ سر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک مئے شمئے دنیا و آخرت توشگ باتنت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔